علاش يضرك غصه هما قالوا لنا هذا ما يفل بيك على كبو فت ادم غوتا ما يفل بيك من تاريخ سنه 2023 سال پنچمي مهينه شش تاريخ سوا ما يفل بيك ناري بوجلا شانما سازي سوري حيدر ٹوکايا اي دستان خاص کر رہا میں دوستا ہی فرماشا ہے کراچی آرا شاہر عمر مریہ فرماشا ہے لیکن تورخا رکشان ریول ہے فرماشا ہے سوری نورا ہے فرماشا ہے کوئٹار فرماشا دا بشیر لاشاری ہے لیکن ممن جوشت بھائی فرماشا کوئٹارا لیکن نصیر آمند ہے فرماشا کوئٹار بازار باز اللہ سنگتا خوش کھلا میں فرماشا تا ہمری گری ادا رامت ہے فرماشا ہے سليمان فرماشه بشير تبوه فرماشه دا عمله عمله فرماشه بشير فوجي فرماشه بشير فوجي دا فرماشه چاينا را سوي را بشير لا شر يه کوټار فرماشه مې طرفا ਆ
تمام کلچنی کمدی پند تیاری پرتو سندھڑی لاہا منگت دی کار کنڈی امرا شاہر تیتھائی مرسانی دوائی انا دوستا حیدر و دھلو پارت دا حسازی یا ہزار کا منگل و سلوہ امسرو سیمی اللہ